سیاسی خبریں وغیرہ سے نکو نہ دا چاہ دا پاٹے دا مشربت بین چہر دا خراب دے دا خراب دے نہ دا چاہ دا پاٹے بر دے نہ ایمان ہر سڑیو خیار دے پخپل اپوئی گی خوکہ دا قربانے پا میلے کے دا بانے سو خر خرس کی دے بانے قربانی کنو چہ دا غیم دا تان نو ایم نصبا با دے خرا لال کریے با چہ قربانی نو نشو لنو دا یوال خوبا ویم کنو چہ پا خر قربانی نکی گی میلے تا خر را گلے عمران خان زیاد پہ گورے گا دا پاتے لیے گلے چلے مویلی نری کو عمران خان دا قادیانان سر خبر اکللا ما سر تعاون امداد اکے پر ملک دا قادیانان حکومت را ولن مسلمانان پر بیشمیر ویل پیشی ویلی او قادیانے کافر دے تا پاکستان قومی سملے ہوئے تا کافر ہوئے تول دنیا ہوئے تا کافر ہوئے ندے چرے ندے ہوئی پدم قربانی کی گدا کارا ملال کا ندا خردم خدے روک کی او چیزا چاچا ہوا سردا لیڈرشپ او دا منبرے را خبری اغیر توبہ ہو باشی کہ در طرف چاہ کا غزات داخل کری توبہ دیو باشی کنی عمران خان من دا دنیا میں کافر دی او دا دبا امیدواران با ام کافر لارشی مولا جلسے لول گئے مولا وطور کرے وردہ یو شیطہ کی خراب دے منور دا چاہ سنویں لتا تو عمران خان چی دے نو دا کفر لار اوارود شروع کرن او پا پاکستان کے با قادیانان حکومت را وصل غوار آپ شما نو لبا قادیانان دا پا اسم لے کی مسلمانوں کولی نشی